सोगरा हर सुख बराबर दी कना स परेशानी दा द कोर वाला द मसले सोशल द छा वकील सरा बखबर रकम ब्याब पता लगी छिप अदालत के ब मामला उड़वान दे संग बोसम यो मिनट तात द नवे कानून पाला मालूमात छत दे इन्फोर्समेंट ऑफ वुमेन्स प्रॉपर्टी राइट एक्ट 2006 यानी द जनानो द विरासती हुकूक द अमल दरामत कानून द हा कानून दे चे जनानो ता प जायदाद के द हक तला सकवलो के आसान थिया वर कवि द दे कानून सरा तुमरा आसानी रागले द छे उस पर अदालत त दतलु जरूरत हुम नवी बाजी हा संगा इस्लामाबाद के इन्फोर्समेंट ऑफ वुमेन्स प्रॉपर्टी एक्ट 2006 कानून उस पास शेवे दे कमची प जायदाद और विरासती मामला तो की जनानौता अशांतिया पैदा कवी द दीन अलावा पटोल मल के उस सदाकत नामी जानेशीनी यानी सक्सेशन सर्टिफिकेट और परवाना इंसिरामी जायदाद यानी लेटर ऑफ एडमिनिस्ट्रेशन द नादरा द दफ्तर ना जारी की गई द कोर्ट कचहरे दतलो न बगैर याद साथे सक्सेशन सर्टिफिकेट द गैर मनकूला जायदाद द पारवी लक संग ची मोटरसाइकिल गाड़े लेटर ऑफ एडमिनिस्ट्रेशन द मनकूला जायदाद द पारा लक द कोर प्लाट वगैरह द पारा बाकी नूर मालूमात पर तासुला द नादरा द वेब पाड़ना रावाखलम द नादरा कंप्यूटर निजाम और द दी कानून तरमखबा द कोर्ट कचेरी स्तड़े को उनकी चकरी खत्म शी द चा द मर्ग ने रुस्तुबा नादरा द खपल खुदकार निजाम तरमखा द जायदाद द वेशलो तफसीला तैयारवी او حغبم پا پینزل لسو رزو کی دننه دننه او دا کاروائی با پخه کاروائی وی دا نادره دا طول کاغذات با دا کورت کچری پا صورت کی هم پا کار رازی کچری خبره دا غی نوبت تا ورسی لکه سنگ چی سوکم دا نادره نا جاری کرده شوی کاغذونو باندی سوال پور تکری یا دا نادره نا تزدیک شوی جایداد نا علاوه سا نور جایدادی مسئله در پیخوی خواه نو باجی سا خپل درخواست پا کمه طریقه جمع کولیشم؟ روان دیو تا خپل شناختی کارڈ نمبر او دا مړه شوي کس دا مرګ سرټیفیکیټ جمع کوي بیا با دا ټولو وارثانو معلومات او دا مړه شوي کس دا جائیداد منقولہ او غیر منقولہ شیانو تفصیلات هم با نادرا کې جمع کوي بیا با ټول وارثان نادرا دفتر ته ځي او د خپلې رضامندۍ تصدیق به کوي بیا با نادرا یو نوٹس پا اخبار کی شایع کوی پا کمی کچی با تاسو تا دستاسو دا جائیداد دا برخی حوالی سرا دا اختلافاتو جمع کولو یو مکور کوی چری سوک اعتراض کوی نو نادرا با تالا خبرداری در کوی گینی دا اخباری نوٹس نا سوال لس روز رستو با نادرا ستا درخواست منظور کوی او ستا برخوا با پاسانی سرا تال در کوی ہاں او کچری ما تا سم مشکلات را مخی تکی گی نو دا انفورسمنٹ آف وومنز پروپرٹی رائٹ 2006 تر مخا کچری چانسر نا انصافی وی یا زنانا تا سا مشکلات را مخی تکی گی نو حاغا دی دخپلی نزدی زنانا متصبی سرا ملاوی دلی شی خو ولی کچری شکایت کون که دا حاغ خزی رول یا بلسو خپل وی او که حاغا ستا دا برخی ترولولو کوشش کئی نو بیا آو نو دا انفورسمنٹ آف وومنز پروپرٹی رائٹ 2006 دا سیکشن سلورم او سیکشن وم ترمخا پا داسی صورت کے دا محتسب پڑوان دے خپل شکایات درج کولے شے دا سیکشن سلورم زیلی سیکشن پینزم ترمخا دا داسی شکایت فیصلہ پشپیتو روزو کے دننا دننا کی دل پکار دی او دا فیصلے نا رستو با تا تستا دا برخی قبضہ ملاوی گی کچری معاملہ دا محتسب دا اثر و سروخ نا بہر وی نو دا سیکشن شپگم پا تحت با حاغ دا معاملہ پخپل کورٹ تا لی گی یو خوبا دا دی سرستا وقت بچ چی دویم دا چی محتسب با صرف دا فیصلے نا کوی چی دا دی جائداد حق دار سوگ دی بلکی دا حاغ سر با دا احتیار ہم وی چی حاغ پخپل فیصلے با ڈسٹرکٹ کمیشن یا ایڈمنسٹریشن باندے عمل درامت ہم کوی کچری دا تحقیقات رستو محتسب تا پتو لگی چی پا غیر قانونی طریقی دا چا زنانی حق تلفی شویدنو نو حاغا دا حاغی دا پارا دا اصلاحی اقداماتو پا تحت پولیس یا متعلقہ اداروی تا ویلی شی او زنانی تبا دا حاغی دا جائداد قبضہ تر لا سکولی شی نو باچی دا سی خوبا دا زنانی دا خاندان نا حصی او کس یا دا حاغی وکیل دا دے فیصلے نا انکارو نکڑی نا دا محتسب فیصلہ با اٹل او اخیری وی او نبتی سوک انکار کبلی شی او نبپری سوک اعتراض کبلی شی بس دا محتسب دتلو نڑوان دے دا خبرا یقینی کڑا چی دا پروپٹے پا حوالا دڑوان دینا ستا بل کیس خو روان ندے آو آو باجی ہم دا سی دا حس یو بل کیس نشتا خوختے دے نکڑی کچری دا سی وی نو بیا سکولی شو
پداسی صورت کے بکیس عدالت تزی او فیصلہ با آغازی کی گی خود دے قانون لے وجی زنانا دا وکیل فیس یا دا کورٹ کچیری پا مسلو کی نپریوزی پا دیر انتہائی خراب صورتحال کی کلچ خبرہ دیر اروانے شی نو بیا عدالت تا دتلو نو بد رازی گینی نو نا آو دوے ما اہم خبرہ لوسٹ آف رینٹ یعنی دا کرائے نقصان کمچی دا دی قانون یو شیک دے کستا محتسب دا فیصلہ اکڑی چتو دخپل جائیداد نا محروم ساتلی شوی یا ساتلی کی گنو مجرم لبا دا جائیداد سرا سرا دا کرائے نقصان جرمانہ ہم ورکول بھی کمچی دا قبضی پا وقت تا نوی وصول کرے دا دا دی قانون یو اہم قدم دے خود دا دی دا کامیابی دا پارا دیر ضروری دی چی زنانو تا دا دی پا بارکی پتوی او حغا دا خپل حق تلا سکولو پا وقتی پا کار ہم راولی زبا پا خپل ہم دا دی پا بارکی نور معلومات راجم کن او نورو تا با ہم دا دی پا بارکی معلومات ورکن کتا چری او غواڑی نو دا درخواست دا کور نا پناستا او دا سکول نا ہم آن لائن جمع کولی شے نادرا ویب سائٹ پا پانا باندے پدی کے بس زستا مرستا اکڑم او تا دسی لیگل ایڈوائزری کال سینٹر نمبر ہم واخلا کچھری نور امرستا پکار بین تا دوینا ہم تپوس کولی شے آسیا دا نمبر راتا لگ پا پانا باندی اولی کا 0800-70-80-06 ستاسو دوانو ڈیرہ ڈیرہ مننا سن لیگل ایڈوائزری کال سینٹر دا سن حکومت تلا ڈپارٹمنٹ پر شراکت سرا چلولی کی گی دا وراثتی حقوق پاڑا وڈیا قانونی مشوری لپارا سن لیگل ایڈوائزری کال سینٹر تپا 0800-00-00-06 باندی کال کولی شے